هيلو اسلام عليڪم مان توهان کي پنهنجو جيڪو آهي ٿورو هتي اسان جي محنت ٿيل آهي اهو توهان کي ڏيکاريم ته اسان هتي جيڪو آهي سو ڦريون وغيره پوکيون آهن ۽ مختلف قسم جون سبزيون مختلف قسم جا جيڪي آهن سي ميوا ۽ هي فروٽ آ هو جيڪو آ سو صوف جو وڻ آ اهڙي طرح سان هي اسان جا جيڪي آهن سي اسٽرابري آ اسٽرابري جا جيڪي آهن سي هي تهان ڏسو تهان کي نظر ايندي اسٽرابري ۽ هي جيڪا آهي ماڻهو کائي به سگهي ٿو اهڙي طرح سان هي جيڪي آهن سي مختلف قسم جون ڦريون آهن جيڪي هاڻي انشاء الله جيڪو حاصل آهن ۽ هي جيڪي آهن سي کوسا آهن کوسا جيڪي ٿيندا آهن سڻي ڪالي توري يا ان کي جيڪو آهي جي هي آهي هتي جيڪو آهي هي جيڪو آهي بيٺو آهي همراهه ٺيڪ آهي اهڙي طرح سان هي اسان جي گهر هي ٿورا ٻٽالو آهن اهڙي طرح سان هو سورج مکي آهي ٻٽالو آهن ۽ هي جيڪو اسان ٿوري شام جو مڙئي ڪلاڪ ڏيڍ رياضت ڪندا آهيون مڙئي جيڪو آهي پنهنجي ٻوڙ ڀاڄي جي لاء هي جيڪي مختلف قسم جا جيڪي هو آهن بيرس آهن هالون بير چئبو آهي هن کي هي اسان هوڏي ڳوٺ ڏي کڻي آياسي پوکياسي پر چون ٿا سڙي ويا آهن هتي ته پاڻ جيڪو آهي سو تيار ٿا ٿي وڃن نيچرلي ۽ انهن کي ڪم ڪار ڪرڻ جي ضرورت به ناهي ۽ هي جيڪي آهن سي توهان کي مان ڏيکاريان ته هي منهنجي فارم ۾ جيڪي آهن هالون اهو هو لڳل آهن اهي ڪوسا ڪوسا جيڪي آهن سي تمام بهترين شيء آهي هن کي زوچيني چئبو آهي زوچيني ان ۾ سوئيڊش ۾ ۽ ڏاڍو گل ٻل لڳا پيا آهن بهترين موسم لڳي پيا هي سڄو جيڪو آهي سو گند گاهه آهي هي هاڻي اهو جيڪو آهي سو ايڏو ڪير ٿو ڪري سگهي بس جيڪو آهي چند جيڪي آهن شيون لڳايون آهن ته جيئن جيڪو آهي خوبصورتي ۽ يا هجي باقي جيڪو آهي سو ٻيو گاهه ڪن ٿا. هي اوهان کي جيڪو آهي سو نظر ايندا ٻٽالون. هي جيڪي آهن سي پوٽوٽيس جيڪي آهن سي پوکيل آهن تمام ڀلا ٿيا آهن ۽ گرين گرين ۽ توهان ڏسندو توهان کي وڻندا. اهڙي طرح سان هيڏانهن به هي پٽاٽا آهن هي بينس آهن ته تمام خوبصورت منظر لڳو پيو آهي منظر ساڄو سڄو جيڪو آهي ڪيٽي بندر لڳو پيو آهي ڏسو گرين گرين اسان جهنگ ۾ ٿا رهون اسان جيڪو آهي سو سوئيڊن ۾ نٿا رهون پر اسان سوئيڊن جي جهنگ ۾ ٿا رهون سمجهو ڏسو نه ڪيڏو بهترين آهي هٽس ٺهيا پيا آهن سڀ ڪجهه.